أبز حلف مدبنا منقص إيرترا بسراويت ويانن زفتسم زنبرة قهست له علاوي مريتن قفعتها تابع الحزبن الراميس قمت موساد لوخاتنا بأديس أبابا 5 دده تخونه بزيفره بقصرا 5 ملسرينا مرحت ويانه بكل دوبات إيرترا متخطخاتن ملو مدلوات نكيناتن ناكايدو بنصارو حالتات مكلغال إيرترا زخونه نكينات زنفت أمت أين بولون أب كل زباطات إيرترا تزرقحو ملو عقمو المعتاوي نطفتات توافيرو بزنبار الأوانيو ويانه نكينات زهندت زنباره وتناتنا بريقادات حانت خلط راويتاني راتناو تحانتي أب قوليج كوينا نتوم دموتوا حقرا قولقولات نوعهم حجا خاب على قدر جميرا كساب ومحجر نايلو عتمة دبالك تحز وتحانت بريقاد كا لا قاش حقرا قولقولات حجا كتسرح تلاي مألي ناي وحيز وتحانت بريقاد كاني كباب مقولو وميلكا زي عدق شنو بلو مليتات هلو كساب غونيه دلو خبابيتات كات حنت بريد اقول قلت حجاقتي كتسرح بزوسينا سلازي داينا نبدلنا اوش تسي بجكا ناي سلا اهتات كلو ما ناي نورانا نحنا امت لمعتنا طرحنا نقبر نيرنا نحنا قد مزي ناي باد المتوسي ابذل لك هذا اللي هنا لمعات بوتاينا وشرنا نيرنا شعو كلها ناي تقتل سراويت ستاف أزست براجيد اتأذب علو ناي لما عاد كنا تحت عزب عدوتنا نقبل نيرنا أقاد أمت عدوت سقاب قريتو إذا حطينا خبابي عد قريتو حطينا خبابي بس إحنا مشتني من دخراني عد كوتيو خبابي عدو خالاخن كيت مدبنا نصبحيتو مشيت عبد اب من شو حدنا فرصه دفر حديرنا بحري ملأخت تمز سرايت ويانا سلسته وقي من الوت ناب حنيتها تمز تابط ولني ابو شكوا دلا حنت حيلي تريف دلا نسا تمرح بطولني اي حتى يدولو يبرا تاغانتا حانتو جيله خبابي خا اتحلو اندها كبابي اختحلي لا تنقاسايسا ابعلت حمشته مالتي ابتي نايمشد هندبت توسي غاتما ريت بلسنا اثيوبيا تاشم تكويسوم اسم كنا يلوم بريوم مايم ثم هنا كن والحنت هنا درأي ولا مسئله خمسة حوس خوا قبل بلا بخلا تعتع بلا تكويسا مالتي أبغى أقوله وتهدراوي سلتة تقييم الحقيلة ناي كريتة ناي فوكس موجاتي أقعد مورتاش عوان مالتي سوم جاء غيرن التفنين هذه من مالتي سوم كان أبتاع أم تحويسهم بمزقاتي من نايلهم من الأختي مزياتني أنا أبو شوكا إني رمالتي هيجي كمزن أقعد من نالله إلهم من الأختي كيرهم لي أنا حاب أقطع بوغن كمزا عينت نايتوس أب أود مسل تأشمو ترائيلو بوغن وياني إلا مالأختي نابحنيتاي مالأختي كيري سراويت وياني أبتي تقريروم زحزو مريت إيرترا من قسقاس هزبن حيلتات مكلخال إيرتران كقدبو دحر مصنح من قسقاس جهاد كتكتاتر نستنقسقست أهدو حدقاب مودق عددا مسوءاتن موقعاتن قبروا أزست السراويت نايتا بالسراويت ويانا حدقا زودق أهدو اتخونتات بخمين سلمنتاين تفتسيمو سلزي تردقو كومو خقات تثبيت سلزي نبرو من هندبت سلزقونو من نقبالاتهم نفسهم ككلاخلون كي تهوخو بهدات كحزوان ممرحي بمهاب نتقوداي بأكال ككتاتلو ومأنتي زنبرم عدات مدوات المعاتا قواليسهم نابوتا فتسامي أمرحو كم بوتا هرئيخو لنا سفيحنا سراوي زرقاحي وغن عيصونها كم مريتنا حدا مسمرا سلازلونا نعيشتو جلتات ابز خباب زي انقساس صنيح نيرن اب خباب شامبقون مربن مالتي هزنا تاغاطامي زفطرتا هونتات دوبن مرأي اي مصانا مريتنا مسحابينا وناي مصانا ناي ጉጅለ ጀሃድ መንቀሳቀስ አሎ ተባሂሉ ስለዚህ ተሰምዐ ሓደ መስረ 10 7 ደሎ
نتخونتات نخرج مصي نير مالتي هذه أبز خبابي تحتي ديدا أبتك تقريرنا يزولو زلو وصعي أو كاب نتبرخا 11 4 زبهلو برخا زلوم تاباتات نتخونتات نفلق تا مسرعت مص مالتي تناود نبرا كلتا غانتا تخباب نبرا حنت دحر حنت اوراليا نيرهنا حنت غانتا انتن خما غيرنا نابتو بوتا بصحنا على شديش تنغو وقحتا مالتي يموزو تبالينا نحنا دخنا نوق كدالهم دلو دخنا نجر تبيرو قبل ملس خيبكم دلو خيتكم دلو دخنا خم عينت اشملن طرح دخنا نجر كتنقوهم دلو كوهو خم ديبلهم نبدأ اللي أنا جيت كن أتوهم ديبلنا إتي توهابنا ممرحي بحلفتنا نحنا وانت دهبنا ممرحي بأكلكم بتعشمو سيء مالتي نحن هجي بتي قدم زقبرو زورم زح حد سكاني جن نمتايكم تفصيمو بستاياتنا موداتا أفكشنا ونايرينا كم إشتى جريجت كون خيلي بفوز ولا مقدون كفتح خيليو جنكا نمتايكو هب تجيرو المرداتا سلز جبرنا نتعدو تقارينا ما نفس كفاء أزازي ببطو يخي استافات كاب ببطهم تحزو ودلتها ني مكلخال يا صراحة كم دي أقاتي مهنا كان قرر نحنا بتابوتا في الصامي خينا لنا إلنا بشكوان غيب أني حنيتاي چارلس ما يتسال سي برجيت كله خسني نيلو استاف سلياخ ابويتو يوم تتحاينا نغيب على شدشتكم إلي يحدر كساب كل تسعة زاكل ما يتخصم اللوات نيرو وفت وتا مالتي مريس لازم سي ما يسمن كال انس دهام لازم نبرم توم ناي وغن قرب ندحريتم دي سيلم حدو او كابشان بقو زنبرت كال غانتا حالو أنا بيوم كباب المعات وافيرا زنبرت مالتي تخصمي أنا أقوم تدريبات حدر تونتات قلت لهم من قدنا زخنا نايتر متقاعد سوقم تايتو وزن تاعت حموش توقعتها تمال زقبرنا يوم مساهم ناي تخصم اللوات جيغاس لو زخنا حجاه نراد أكون مسينا الله يلوم يقربوا مالتي ناي وغن سراويت كاني بس تصنحوا أراد أبرسيهم تنقلات فحاسين الجملة سلزين برو حرا يقربوا قال يقولون كم زين داقبرو خلو بسلمات بيمان بسقام بدحريت كم 220 زقمت حاوم زلو مالتيو زي خطوة صنعوا قدمي بخبابة ملكع تخصي خفت أبزي نتم كرارون زمصو مكونا تقتلهم قالوا سب معرقون يقتلوا مالتي زي أبوين أنكيدهم سلودهونو بعلامة سلودهونو دليل سلودهونو وقحتا نتا تا هودنا نبرتا كبيبهم دليل بوتاتات حيزهم قديمهم مالتي تي ماتيو منها نحنا هنا تتمال تجبر توخص بدي فلات بيجي سلودهونه كنرارا داينا ماتينا دلنا حجي سب مسلودنا مالتي جي كل شيء هم زور قهاتنا هنا أمس فتاوينا لنا أمنا ويانس دهونه هم فلو هم قاعد ما تحسبوا مثل دي الله سو حرايم بقريلو ذي تلان تزر أي بهالسوق لحراي أو تسوى استفسلي أي بقسيلو كان حفتمناتو فنتت مسبلة أو أم كيف بس أهلو توصيل مرة بد إلو بقد أتاتهم قالوا أتكا شعي عند هرومو مالتي السوقان شعي تهرمن ملسيلو الحريب تدقات ألوج سون تسويه مالتي مرافتا ما يمشي مرتاس أكون سورة يكونس نعود حسبات نتوم بحرق دلو أبلد يا تاش مجرا لذي أفهم أثبت شدشته يهرملنا مالتي كاب على شدشته نينيو كأتصال خوونتي استاي صفحات جيبلو جن أب حدثتو السنة أهدو تمتقع تقصر اتعام سب ناي متقعت زقبل زلو قدم بسسا ملشا بوليس زتقالله حيلي سسا سب نيرم ابتم 10 سبنا هنا نسلاي
قدامي متقعتي نحريو أنت جانتا دايم تفلت إلى خيدا أبرأسي أون من رياضة جاي تجرت مال بمتوان الناس بحالي من شمت إمام أخيبهم كمان شم بتلمم كم إلتي ناي شمنت سوات لعليوها أوات يقعد مالتي أتخستي دوائلا كم عدد ترئيو وكم عدد في السامي هوينو نهريو ويكتم ما يطلو ويكتر هذا قالوا زهر عدل ديكونس تخططالي قصالن تخططالن ስለዝነበረ بوغنا نفسه مكلال كنقبر بحرياو حجي نوجز هون قرونات يكون نزلنا እተን ደርከባ ጋንታታት ብድሕሪት ነበራውን ኣርኪበን ንፀላይ ከም ድባረር ጌርናዮ ማለት እዩ ድባረር ጌርናዮ ድሕሪት ዒምና ኢልና ክንቅፅል ኣይደለና ናፍቲ ማዓስከሮም መድሕሪት ዓቕሙ ስወሰኽና ሲ ዝኾነ ነገር ክንገብር ምኽኣልና ግን ሽዕዊን ጠጠው ኢና ኢልና ካብቲ ቦታ ምሰልቀቕናዮም ጠጠው ኢልና ወራይ ሰውኣትና ምእላይን ካልእን ኣቲና ማለት እዩ ካፒቴን ገብረ ብርሃን ይርጋው እዚ ኣዛዝ ጋንታ እዩ ማለት ናይታ ጋንታ ምክትል ተለንተ ዘርኣይ ኣባ ስላሴ እዚ ናይ ስለያ እዩ ናይታ ቦጠሎኒ ምክትል ኮፕራል ተወልደ ፀጋይ መራሕ መስርዕ እዩ ምክትል ኮፕራል ናይ ኣስራት መራሕ መስርዕ እዩ ምክትል ዘረ ኣብሩኽ ብርሃኔ ተመሳሳሊ ጅምዕ ኢድሪስ ካራኢ እዚኦም ተም ብቐጥታ መጀመርታ ዝወድቑ እዮም ማለት እቲ ተኣሽሙ ድሕሪኦም ከዓ ኣስመሮም በላይን ዓሊ መሐመድን ስዒቦም ማለት እዩ ኣብቲ ቀፀለ ተኣሽሙ እቶም ሽዱሽተ ቀዳሞት ዝበልኩ ግን ኣብቲ ክንረዳዳ ኢና እንዳተባህሉ ጋና ጥይት ናህና ከየውፃእና ተሰዊኦም ውግኣት ከዓኒ ዓሊ መሐመድ ካልኣይካ መሐመድ ዓብድራሕማን ተኣሽሙ يوم كاتم وقعت نيرومنا مالتي أجي أبتي جزيتي تم وقعتنا حكمنا بتم سواتنا ها تي قبو عشان جرنا ني شامبو قوسدينا نزوب بحيتو هاني اللي تشوعته مهاني أب شامبو ها ما قبر حربنيا تاع شامبو أو ها بس الناس رعتهم بقبر وينهم مالتي هم كله حربنيا مالتي ቅድሚ ፍጻሜ ሓሙሽተ ግንቦት 1998 እንትኾነ ወያነ ኩናት ንኽውልዑ ቀጻሊ ተኽተኺ ተግባራት የካይዱ እኳ እንተነበሩ ዓቃል ልቦና መንግስቲ ኤርትራ ግን ዲላ ይሃቦምን ንኩናት ፀይንውን ስለ ሰላም ብዙሕ ዋጋ ይኸፊሉ ድሕሪ ካብዚ ኩነታት ዝኽንሃድም ኢልና ናብዚ ቀሪብና ይፈልጥና ነርና ብመሰረቱ ኣብዚ ከባቢ ሰራዊት ጌርና ይፈልጥና ወላ ህዝቢ እናበለ ከሎ ናብ ዘይተደልየ ነገር ከየምር ኩነታት ቀሲሉ ክሳብ ዝርድኦም بزيتخفتح خير يزبط بنسلة نورناس سكر مرة بونسي بجاك حدا لذن تسابقت وجلتها ناجحات نمكت تالي لنا نوافرن أخطاتها بكبابي تخون بيان كبابيون كاب نقر كنا هدمي الناس زيناتنا مريتنا ولا تنحنا نمحضر نورنا مريتها تبونسي سكر مرة بسكر راس نمحضر وين كاتاتو لنا الهمزة ربسي أزيو أسقاميو حيلتات مكخال إرترا نتمعالتاوي بسراويت وياني قبل اليوم زوسد زنبرة وتهدرا ومتقعتنا تخلقلو علامون أنفتاتون دحر مصنع ولو نتزبن مريتن مخبار زدلي نفسه مكل خالق وزدو قدنا تسلزنبرة نتزهوت زنبرة سراويت وياني عدب كتحزو تقددو حجي سنداتون الله جانا بحجز سنداتون الله دورو أقدم ويانس كدبتي مسرح قدم فتنا زراش لا علما ناي كوماندون حوس كوماندون دوتو هاتا تاونيرن درو ناي تفصموت اللو معلت جن درو كابشيري بريغادات همصي حبياتن هربو شيرد نبره بريغاد هاو نزينيرو ابطفا حد شعدو وتحبي يدير بريغاد مالتيو ناي فتنا دراش كان اب كو ابي خباب شرارو خا كومو دحبو هالاي بريغاد نيرو ناي بعد جن مندبل ناي مكلخال سقوم تطرح توسيدو ناي مكلخال سقوم توسدو عيلو بوزح ناي متقعتي سقوم تون كنوسد يلنا اي تصبنايان يهدو خون تكونتات قليلنا مالتي
على شوعته قوم إلى حليفه على شومن تخاني تداغامي متقعتي بيمان بصقام لا دربه مسمصي اب كباب مقله زنبره ناي 111 كفل سراويت 11 برغي زبال كال بيمان صقام زلو ابز خباب زلو ملشا خب 304 زغمتو تدربه حيل مسمصي تخنتات ناب كال ملكا تغيرهم زلو بروس لي بوتادرا منقد خبنا خيل مالتي مجمريا نساتهم كلتا غانتا خمدو بغوسو حنت مسرع عيلم غونغو مسلو زنبرو كلتا غانتا بغيشنا لنا تحنت حيل خا خطركباتي تبغسالات وتن كالوت اهاتات كاني تدالين كصنح خم زلوين حبيرهم زلو ስለዚህ بوحدو ابت مجمريا معلتسي حدا وطلنس اب كلتا بسلسه درجاتات كفافيلهم سي اداليم منيرم يمساتهم ابتخال اي سالساي معلتي توقع مسي كرمحمح مس جمره قال نحن نرنا حساب حدا شي زخون عقمس قلتي في مؤتي مساتهم علات جعات علات 10 هم لقوتيلو مالتي تي تمتقعتاسي سال بتحنتي مصيم تاشمو بدي حنت مصيم بلوها نحن خافتا بوتانا لنا كوم عينت تاشمو انيم مالتي تاشمو دهريو تا علات 10 تخلته تي قصال متقعت نغبرولكا سايتبلني خان دحر كل شيء تتقع الله خونكا صره متقعت تغبر لك مالتي لازم تناي 10 تخلته ግን تم ديكونا لنا ويا بتصفع بلنا ملس نقول لنا خمتناي قدم ديكونا سي ارشنا سغا درحقو اغوينا مالتي علت 10 تخلته خبابي ساعات حمشتنا 45 كون كل وقعتا نفتو وغان زنبرو بوتاتات متقعتو غبرو مص مالتي ስለዚህ أبرسينا 4-5 متقعتات من قدام سلستخايده لعليه خا من بركاهم سلازخون نجز أرسنا سوون توصلنا على 10 تخلته نتيجة الرروة تراي زي كونس كسبت انترناشنال دونا زراغوسو متقعت غيرنا أو أخو فينا ده نسواجي تأخينا الحريون مع فيليبوس مع الوجو مع التغلاي بحبار تعزيمنا أنا تخونتها تيجي متقعت غيرنا كل مرينا سايقنا أو صنحنا نقر نتليو أفت مريت إرساب تي عبتطر زبهل زي أديابو زبل مارمو عبي فوريكا أو صنحنا حجي أوردتي لونات إرسا مدفارن ورار مسي قديمون نجمرا مهم بحمشت جنبوت حنت عتميتن 98 بسراويت وياني قبل علي أحدو حيلتات مكلخال إرساس توسط متقعتي بأقات أمي ويون بهندبت استفت أين برن التسرحيت دايما داي تباهدو بمدب استحنت أن استدالون لعلوت مرحت ويانا زبارخون حبريتاتات تلواويت أو تفتسمون كم زخوني أبتي استفت رجيت نزل تمارخو حلفت ويانا زصنحي قدمت فتصامي بقوصات راغز بعلت 11 ورح شوعت حنت عتميتن 9 كمون بعلت اسان شعتن حنت عتميتن 9 ناب حلفتي نؤسوبا اديابو استلا كدب دابيتاتن كال السنداتن هي مسكريو ادي امريتنا اثيوبيا كي اتواناتنا هاتات كاب شامبقو تبغيشن مسارع نطما هاتاتوني لنا نزارب لنا نخيلنا نابتي سغر شامبقو زلوناتنا مريت مس قربا ويانا بنصر بعلاتهم نصفهم زلوسي تقادلتنا حزب غمبارسي تامنا يسخني انا 100 متر امريتنا اتيمالو اتبل تراتم ريبورتي 100 متر سي حدا غبار يقدف بدرجه منقسسي غربيت كمان ب 100 متر سي ايزاربني 100 متر اتيم سلازلو كنهارمم تبغيشنا لنا عقور حيل خاني ادالولنا قطرهم حساب قميتنا كم زلنا 10 تقادلتهم زخونو حجي زياتا اتحساسبو مالتي وارساي زوم سبات ابز كبابي بفلاك اب كبابي زالانبسا نايدم السحاب كاب قدم صنخي حسوم دغنهكا دفع دغنهكا نوح غزينا حلف نعفاز حزن حشيش حزن حديو زبل ممرحي سلازهابو ابز كباب زغاطم زنبره بوغن ايروب زغاطم زنبره ግጭት ንምፍታሕ ኩሉ ግዜ ኮሚቴታት ቆማ ነይራ ዝኾነ ይኹን ነገር ከርገር ኣሎ ይተባይሉ
بوغن وياني بنا زعدقنايو ني ربعي نربع بون ربع بربري اعديقوم بعقرنا اندا زموتو اداغان تاعتنا زميتهم وسيدمو هيناتي بعراي وسيدمو ما كاين تطونا بلو يفتشون ገንዘብ እንተሎ ካሕዱኩን ጀሚሮም እቲ ድርጅት ዝስራሕኩ ሕጂ ኣወሲናደ እንታይ ደ ዝበሃል ባንክ ኣውፅኦም ንሰብ ዓዲሎም ورساي سب حلمي من يوم ملوء تግራይ ናይ ኮንትሮባንዳ ዝበሃል ሚሊሻ ቁፅሪ ዘይብሉን ህዝቢ ኣረጋውትን ንኣሽቱን ከተረፈ ኣውጥቆሞ እዚ ማልሻ ዝጠቕ ዝነበረ ከዓ ኮነ ኢልካ ልእላውነት ናይ ሃገርና ንምድፋርን ኣብ መሬትና ኣቲኻ ጉልባ ኮንትሮባንዳ ጌርካ ኣብ ርእሲ ህዝብና ግፍዕታት ምፍፃምን ክልተ ሚእቲ ሽሕ ክታጥብ ኮላ ወያነ ንሕና ዋላ ሓደ ብረት ኣያጠቕናን መንግስቲ መሲልዎ ዝሓልፈሉ መሲልዎ ኣይንህብን ኢሉ ኸሊእና ነዊሕ መዓልቲ ጠይቕና ኢና ብረት ዓቕሊ ጌርካ ጌጋታት ካይትፍፅም ዘይተደለዩ ካይትገብር ንኩሎም ቶም ሽግራት ሓቂፍካ ማብ ከብድኻ ምኻድ እቲ ካብ ልሙድ ፀንሐ ሙሩፅ ነገርካ ይሱ በቲ ውግእ ብባዕድና ይጀመሮ እምበር ትኺሉ ናብ ዛራምራስ ኣይብልሕም ሰዓት 4 ንንበሰ ተገልባ ወሪሮም ካፋ ጽገለ ኮይነ ነንቲ ደብዳቤ እንግሊዝ ጅምሮ ኩሉ ታንክታትን ወላ መዳፍዕን በሙሉ ኣጽዋራትን ከቢድ ይበጽር ታመጥቃዕት ዝተገበረትላ ቀንዲ ናይ መጀመርያ ኳሕ ዝበለታ ጥይት ዘለኹ ባቦታ ባል ሓውዘን ዝበሃላ ናይ ባል ሓዋዝ ኣዛዚአን ዘለወን ባል 11 ዝበሃላ ፍለጥራት ኣብዚ ተደምሲሰን እዞም ሰባት መጀመርያ ቦምባ ሒዝና ተለዓልናሉ ንትሬኒንግ ኣይኮነን ትሬኒንግ እዚ ኣብ ልዕሊ ጸላኢ ኮይኑ ድሕሪ በዓል ገዛ ብተማርሕ ምስ ተማርሑ ኣብ መዓፈም ዝነበረ ጥራሕ ተዛሪቦም ተኸታታሊት ሰነዳዊት ፊልም ኣብ ኤሪቲቪ ካድረታትን ሚሊሽያን ወያኔ ካብ ቅድሚ ናጽነት ጀመርዎ ድሕሪ ናጽነት ብሰፊሕ ዝቐጸልዎ ብስም ምቅራር ሰፊሕ መሬት ኤርትራ ገቢቶም ወግሐ ጸብሐ በይኖም ሓድሽ ዶባት እናፈጠሩ ንሕጋውን ዓለማውን ዶባት ጥሒሶም ብገረብ እምኒ ጉይላ ተመርኪሶም ክሳብ 40 ኪሎ ሜትር ናብ ውሽጢ መሬት ኤርትራ ኣትዮም ጠሪሮም ከብቅዑ ሰራዊት ኤርትራ 100 ሜትሮ ጥሒሱ ኣትዩና ክብሉን መበገስን ኩናት ክገብርዎን ዝሕንኽ ተግባራት እዩ ኣብ ጸምጸም በረኻታት 100 ሜትሮ ብየናይ ፍልጠትን ዓቕምን መሳርሕን እዮም ዓቂኖም ንዝብል ሕቶ ምላሽ ዝርከቦን ኣይኮነን ሕጂ እንታይ ምገብሩ ነቲ ቡሱል መሬት ልሙዕ ናይ ሕርሻ ማይ ዘለዎ ከባቢ ገለመለ ኣብ ውሽጢ እትዎ በዚ ሓውስኑ ዘይጥጡሕ ናይ ሕርሻ ቦታ ከዓ እዚኣ ቦታ እዚኣ ካብዚኣ ናትኩም በዚኣ ናትና እቲ ምልክት ከ ጉይላ እምኒ ዓብ ገረብ ገለመለ እዩ ባዕለ ሽዑ ድሕቡርና ሕጂ ብኣታ ካልኣይቲ ደብዳቤ እውን ንሕና ኸይድና እዛ 100 ሜትሮ ኣቲኹማ ዘለኹም ናትና መሬት እያ ስለዚ ውፅልና ምስ በልናዮ ምስ ኣበይና ሃሪምና ደፊእናዮም ኣለና ግን ንሳቶም ከኣኒ ሓይሊ ሕጂ ሓንቲ ሓይሊ ረዳት ትመፅእ ስለ ዘላ ንሕና ከዓ ሓይሊ ነበግስ ኣለና ኢሎም እዚኦም ንኡስ ወረዳ ኣድያቦ እዮም ዝሰዱ ስለዚ ብንጹር 100 ሜትሮ በናይ ካርታ እዮም ዓቂኖም ማናቶም መሬት ዲያ ዓይነት ነገር 100 ሜትሮ መዛረቢት ኣይኮነትን ሓንቲ እምኒ እያ ማለት እዩ ሓንቲ እምኒ በዚኣ እዮም ዛረቡ ዘለዉ ስለዚ እንታይ ወረቐት ዝሕብር ብንጹር ንሳቶም ኣብ ዶብ ናይ ዝነበረት ሓንቲ መስርዕናትና ባዕላቶም መፅኦም ከም ዝሃርምዋ ብዶኩሜንቶም ተረጋግጭ ኣሎ ወደዚህ ሲመጡ ባድመ ላይ ቀደም ብለን ያደረግነው ስምምነት ጥሰው ነበር አዲስ አበባ ክመጹ ከለዉ ብዛዕባ ባድመ ቀዲምና ዝገበርናዮም ስምምዓት ሒሶም ነይሮም ሰራዊት ኤርትራ ቀደም ግዛት ኢትዮጵያ ዝነበረ ቦታታት ኣብ ዝኣትውሉ እዋን ዕጥቆም ፈቲሖም ብዘይ ዕጥቂ ከኣቱ ናይ ኢትዮጵያውን ብተመሳሳሊ መንገዲ ከምኡ እንተዘይኮነ ናብ ዘይተደለየ ግጭት ምክንያት ከይከውን ተሰማሚዕና ነርና ወታደራት ኤርትራ ምስ ዕጥቆም ከኣቱ ጀሚሮም ነቶም ኣብኡ ዝነበሩ ሚሊሻ ነጊርናዮም ስለ ዝነበርና ዕጥቁኹም ኣራግፉ ምስ በልዎም እምቢሎም ተተኺሶም ብዙሓት ካብኦም ሞይቶም ድሕሪ ዝፍጻሜዮም ንዘተይ ናብ አዲስ አበባ ዝመጹ ብዙዎቹ በእነሱ በኩል የነበሩት ሞቱ ይሄ ከሆነ በኋላ ለውይይት መጡ
جميرنا ሰራዊት ኤርትራ ድሕሪ ብዙሕ ምጽማምን ትዕግስትን ብተደጋጋሚ ኣብ ልዕሊኡ ንዝተፈጸመ ወተሃደራዊ ዕንደራን ምግታእ ጸረ መጥቃዕቲ ብምውሳድ ነቲ ኩናት ዝወልዐ ሰራዊት ወያነ ብምድምሳስን ብምምራኽን ተቆጻጺርዎን ዝጸንሐ ሉዓላዊ መሬት ኤርትራ ነጻ ብምግባር ኣብ ድባቱ ኮይኑ ቀጻሊ ምዕባለታት ኣብ ምክትታል ኣተወ እቶም ኣብቲ ከባቢ ኣብ ልዕሊ ህዝቢ ግፍዕታት ዝፍጽሙ ዝነበሩ ካድሬታትን ሚሊሻን ወያነ ድማ ኣብ ኢድ ሓይልታት ምክልኻል ኤርትራ ከምልጡ ኣይከኣሉን ካብ ቀደም ንከሰብዮም ነቲ ነገር ዝፍሕትሮ ነይሮም በሪ ኣብ ውሽጢ ናይ 10 ደቂቕ ውግእ 50 ምርኻት ነይሮም ምሳቶም ይሕምና ንምንታይ ትዕግስትና ክንወድእ ባህርያዊ ዝኾነ ነገራት እዩ ጥራሕ ዘይኮነስ ዝረኸብናዮ ካልእ ጭብጥታት እውን ገለ ነይሮም እዚ ከም መበገስዮም ደልይዎ ነይሮም በሪ ኣብዚ ብንጹር ቀሪቡ ስለ ዝበለ ዘሎ ዝኾነ ንተኽሲ ዝደፋፍእ ነገራት ፍጠሩ ንምንታይ በዓል ዴዳ በዓል ሸሸቢት በዓል ዓዲ ማዕለል ናትና መሬት እዩ ስለዚ በዚ ተኽሲ እዚ ብንእሽቶ ነገር ተጠቒምካሲ እቲ መሬት ናትና ኣብ ተኻርታ ስፊሮሞ ዘለዉ ንዑ ንምምላስ እዩ ነይሩ መደቦም ኣብቲ መጥቃዕቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዶባቱ ሰጊሩ ንሰራዊት ወያነ ሙሉእ ብምሉእ ክድምስሶ ሙሉእ ቁመናን ብቕዓትን እኳ እንተነበሮ እቲ ኩነታት ዘይመልክዑ ሒዙ ከይጓሃርን ኣብኡ ከብቅዕን ካብ መግዛእታዊ ዶባቱ ስድሪ ከይሰጎመ ኣብ ዘለዎ ኮይኑ ክከላኸል ትእዛዝ ተዋህበ መንግስቲ ኤርትራ እቲ ኩነታት ተገዲዱ ብዘይድሌቱ ስለ ዝኣተዎ ብወተሃደራዊ ሓይሊ ኪንኡ ከስፍሕን ክቕጽልን ድሌት ኣይነበሮን ዝዓበየ ዕድል ንሰላም ሂቡ ኣብ መሬቱ ኮይኑ ክከላኸል ወሰነ ብወተሃደራዊ ዓይኒ ኣብቲ ድሓር ዝዓረድናዮ ኣይመዓረድናን ኣብቲ ዘዋፅኣና ስትራቴጂ ክንዓረድ ነይሩና ግን ከይባስ ናብ ዘየድለ ከይከይድ ትዕግስቲ ክጽንቃቕ ስለ ዘይብሉ ካብ ካርታን ሓበሬታን ናይ ኤርትራ መጺኦም ትኺሎም በታደብና ህና ከም ንድቅስ እዮም ገይሮና እቲ ውግእ ቀጺሉ ልሒሙ ተደፊኡ ብጾትና ደፊኦም ካብቲ ኣህጉራዊ ዶባትና ግን ክሓልፉ ኣይደለዩን ኣብታ ዶብና ኸኣነ በፂሖም ማለት እዩ እንተላይ ባድመ ኣብ ድሕሪ ብጾትና ኮይና ማለት እዩ ስፍሕ ድበለ ውግእ ኣካይድና ዳርጋ ትነበረ ዓቕሚ ናይ ጸላእሲ ደምሲስናዮም ማለት እዩ እቲ ቦታታት ከምኡ ጌርና ዋላ ከምኡ ንግበር ዳ እምበር ዋላ እቲ ቦታታት የማን ፀጋም ካብቲ ነበርናዮ ንቕድሚት ከይድና የማን ፀጋም ዋላ ንሓዝ ዝርግሕ ንበል እቲ ነበረ ንዓቕሞም ትደወልኩ ሃበርክት ኢሉ ስለ ዝነበረ እቲ ዝርከቡ ኣብ ሙቐታት ነበረ ኣህታትና ስለ ድመፅእ ሻዓ እቶም ናይ ካርታ ክኢላታት መፂኦም ኣዛዝ ብርጌድ ሓኔታዊን ሃፀይነት ዝበሃል ስታፍ ስለያ ናይ ተኣሽሙ ታቦታ ብኣኸሎም ሕንጣ ብል ካብዚ ኣፈልከት ከይትብሉ ዋላ ነቲ ድሃድም ነበረ ከማን ከነርክቡ ኣይጎየናን ካብታ ዶብና ማለት እዩ ካብታ ዶብና ዋላ ነቲ ድሃድም ነበረ ኮነጓዮ ከማን ኣይከና ናብ ኣኸል ሕንፅፅ ኣቢሎም ቦታና እዚኣ ካብዚ ኣገፅኩም ከይትሰጉር ተባሂልና ስጋዕ መወዳእታ ከዓ ኣብኣ ነርና ስጋዕ ካብቲ ቦታ ተቐይርና ናብ ግንባር ጾርና ንመፅእ ወታደራዊ ዓይኒ ክትሪኦ ከለካ ወታደር ኮንካ ኣብኡ ክትዓርድ ነውሪ እዩ ግን ኩንኡ ዝኸይድ መልእኽቲ ኣለዎ ካልኣይ ወሪዳህና ዘመተኻ ካብ ዓቐን ንላዕሊ ኸይዱ እዚ እውን ክትምልስ ስለ ዘለካ ብዲፕሎማስያዊ መገዲ ፖለቲካ ይሰርሕ እምበር ወታደር ኮንካ ሰሪሕካ ዲኻ ትብለኒ ኣነ ጎበዝ ምብቃዕ ነጋሪት ንደይብኩ ኣብኡ ኮይነ ክዓርድ ዘለኒ እምበር ወታደር ኮይነ ነፍቲ ጎልጎል ክዓርድ ኣይተገበአም ኩሎም ከማይ ወታደራት ካይ ምርጥዎን እዮም ንዕኦም መመኽነይታ ነቲ ወራር ተወሪሮምና ዝነበሩ ነቲ ወሪሮምና ዝብል መመኽነይታ ንቃዕትዎ ይብልካን ንሳቶም ድሮ ብውሽጢ ፖለቲካዊ ዶ ዲፕሎማስያዊ ዶ ካልእ ዶ ምስ ዘራያቶም እቲ ውዲት ተኣልዩ እዩ ዘሎ ሕድስኻ ንቃዕ ትፈጥር ይብልካን ከምዚ ዓይነት ኩነታት እምበር ንሕና ክንቅፅል ንኽእል ኢና ኩሉ መልእኽትታት ናይ ፕረዚደንት ግን ካብቲ ዶብና በዚያ ካርታ ጥቕሲ እንዳጠቐሰ በታ ዶብ ካብታ ዶብና ኣይትሕለፉ እታ ዶብና ጥራይ ሓዙ እያ ካብዚ ጫፍ ሮማ መረብዚ ከባቢ ገዛ ጎባይ ተበጊሱ ትኺሉ ናብዚ ቦታ ናይ ተከዘ ኣብዚ ሩባ ናይ ተከዘ ናብ ዝኣቱ ትኽቲ ዝበለ መስመር እቲ ንዓናን ኢትዮጵያን ዝፈልየና ነዚ ዶብዚ ግሂሱ ነዚ ብምልኡ
እዚቲ ቀሪርና ወይ ከሊልና ድብሎ ቦታታት ማለት እዩ ካብዚ ወይ በዝሕን ጅምበር ላርኾይኑ ካብ ዝርባ ተከዘ በዚ ገይሩ ርባ ሲቶና ዝበሃል እዚ በዚ ገይሩ ንባድመ ንምብራቅ ገዲፉ ከምዚሉ በዚ ኸይድ ማለት እዩ ልውሓት ካብዚ ርባ ተከዘ ናብዚ ዘሎ ትትኽ ዝበለ መስመር ካብ ከባቢ 9 ኪሎ ሜትር እዚ ቀሪርና ድብሎ ዘለዎ ኸዓኒ ካብዚ ከባቢ ሻምብቆ ተበጊሱ በዚ ገይሩ ከምዚ ኢሉ ዝኸይድ ዘለኻ ካብ 140 ክሳብ 150 ኪሎ ሜትር ዝኸይድ እዚ 150 እዚ ከዓ ካብ 9 ዘይውሕድ እዩ ካብ 9 240 ኪሎ ሜትር ዙርያ ክበኣና ይብሉ ማለት እዩ ካብዚ ክሳብዚ ዘሎ ሳብዚ ከባቢ ዘሎ ኣብ ትሕቲ ምቁፅፃርና ይደሎ እዚ ከባቢ እዚ ኢታት ግን ክሳብ ሕጂ ወታደራት ኢትዮጵያ ኣለዎ እዚ ቢንቶ ናብዚ ንዓዲ ጎሹ ድሰግር ቢንቶ እዚ ገር መፅኡ ኣብ መረብ መሬትና ድሰግር ሰርሕዎ ኣሎ ማለት እዩ ኣብዚ እቲ መዓደኒ ተባሂሉ ዝስራሕ ደለው ጥቃዓት ፀፀር ማለት እዩ ክሰርሕሉ ዝፀንሕዮም ስለዚ እዚ ቦታታት እዚ ብምሉእ ወታደራት ናይ ኢትዮጵያ እዮም ደለዎ ስለዚ ሰራዊት ኢትዮጵያ ዳሎ ኣብ መሬትና ክሳብ ሕጂ ዘሎ እምበር ንሕና መሬትና ኣብዚ ዶብና ሒዝና ጠጠውልና ኣለና ንሶም ግን ገና ክሳብ ሕጂ መሬትና ሒዞም ኩነሶም ሰራዊት ወራር ሰራዊት ኤርትራ ካብ መሬትና ይውፃእሉ ኣለዉ ንሕና ኢና ብኣንፃሩ መሬትና እዚ ተዘይገዲፍኩሞ ኣብ ዘተ ክንኣቱ ኣይንኽእልኒ ኢና ክንብል ዝግባእና ንሕና ኢና ብኣንፃሩ ግን እሳቶም ብልዎ ኣለዉ ማለት እዩ ከምዚ ዘለተ ኩነታት نحن مريتنا المملاس فكوني ولا حنتي تسقمنا نجارات قليلن قنتا يتزت أمونغو شمقلنا تأتي سلازلسي شمقلنا أمونغو تأتي خلو نعوم مخنيتا كي جبروا تلازم تدع شمقلنا زبل كوين إحنا ولا حنتي شمقلنا بعب يخمن قدف نعوني نتتعرف النادر لنا المملاسي نتدع السلام زلي خوينومسي ولا تحجني هذا لنا ونسخن قد فون خيلنا ترح نساتهم ناس زوايلهم بالتأمل اللي نجزي حساب زي كم يتحسس وانه لازم نتهاني إيش تعرف هذا اللي نتعرف نازل لون سي نملاس وينه محزز أجمع نجارسي أكون يمكن بايتنا يسلام نخنزرق نوعه ترح ذي كنا سوى لا تحجني هذا اللي ناونسخ نقول فن خيلنا الله بعبي بوليسي بس بايتنا يسلام نمتتاح مري قالوا الحين تمانياتي بلن تي بطاقمي لميليترايز كنقبره قلت أنا هنوصل لهم زلنا أنت تذكر آخر كوين نجزي مالتي كسب شمقلنا وبخال من قدي صبيق زرقاقص ثالث أكل كنحوس وحسنات قوننا أنتي تخالي قالوا توسع بينات زمت زرواتات كن عليو احنا في الدرجة نسرح إذن مسترعى دحري خاب تليفون كنزاربت ردادينا منقص إيرترا مسمول عقمون وتهدرا وبقعاتو النهالوي صعبي عدل نسلام بمهاب أبدواتو خينو إنا تخلق عليه بمنقص وياني كوينات استولى على ካብ ዝተባህለት ንእሽቶ ቦታ ባድመን ከባቢኡን ሓሊፉ ናብ ግጭት ክልተ ሃገራት ንኽልሕም ኣቓልቦ ማሕበረሰብ ዓለም ንኸስሕብን ኣብ ልዕሊ ኤርትራ ዘንቀደ ኩናት ሕጋውነት ንኸልብስን ብ13 ግንቦት 1998 ህፁፅ ኣኼባ ፓርላማ ኢትዮጵያ ብምጽዋዕ በመንገዲ ቀዳማይ ሚኒስተሩ ቢሉ ናይ ኩናት ኣዋጅ ኣሕለፈ በአሜሪካና በሩዋንዳ መንግስታት የቀረበውን አስታራቂ ሐሳብ መደገፉን የሚቀጥል ቢሆንም በመሆኑም የኢትዮጵያ መከላከያ ኃይል የሀገሪቱን ዳር ድንበር ለማስከበር ተፈላጊ ሆኖ የተገኘውን እርምጃ ሁሉ እንዲወስድ በዛሬው ቀን ታዘዋል። በአሜሪካን ሩዋንዳን ዝቀረበ ንዕርቅ እማም ሐሳብ ምድጋፍ ዝቅጽል እኳ ልትኾነ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዶብ ሃገሩን ምኽባር ካብ ሎም ዕለት ጀሚሩ ኣድላይ ዘበለስ ጉምቲ ክወስድ ተኣዚዙ ኣሎ። በየአካባቢው ከሚገኙ የመንግስት አካላትና ከመከላከያ ኃይላችን የሚሰጣቸውን መመሪያ መሰረት በማድረግ የሀገራችንን ዳር ድንበር ለማስከበር የሚያስችሉ እርምጃዎችን ሁሉ እንዲወስድ ጥሬን አቀርባለሁ። ተዳልዩኹም ጸንሐውን ርድኡ ንወራር ቁርብ ምዃኑ ርድኡ ድሕሪ 4-5 መዓልቲ ንሕና ንተማኡ ዝነበሩ ናይ ወያነ ሰራዊትን ክንጋጫጨብ ክንውዕል ከለና ቀጥታዩ ኣዋጅ ወፂኡ ናይ ወራር ኣዋጅ እዚ ክኾን ከሎ ንሕና ይነበርና እውን ስዑድያ ኢና ነርና ወላ ፕሬዚደንት እውን ስዑድያ እዩ ነይሩ ዕለት 13 ፓርላመንት ኢትዮጵያ ተኣኪቡ ኩናት ኣወጁ መሬትና ተወሪሩ ፓርላመንት ኣይፈልጥኒ ህዝቢ ኢትዮጵያ ኣይፈልጥኒ ወያነ ጥራይ ዝፈልጦ ኣጋጊው ኣታሊሉ ኢነታ ኩናት ከም ትእወጅ ገይሩ ሓር
كم خبل كله أنا حيل أير علني نوبيح جزيونا يوسد ليني زبل جوجي تنتنان كمران كاني نيروا መንግስቲ ኤርትራ ኩናት ተአውጅዎ ከበቃ ሽዑን እንተኾነን ትጉዳይ ከነሃሮ ይመረጸን 14 ግንቦት 1998 ካቢነ ሚኒስትራት ኤርትራ ዘካየዱ ህጹጽ አኺባ ነቲ ዝተፈጥረ ጎነጽ ዘህድእ እቲ ጉዳይ ብሕጋውን ሰላማውን መንገዲ ከዓርፍ ዝኽእል መግለጺ ያውፅእ ካቢነ ሚኒስትራት ኤርትራ ዘውፅኦ መግለጺ በመንግስቲ ኢትዮጵያ ዝወፀ ናይ ኩናት አዋጅ ኣዝዩ ከም ዘሕዘኖ ብምግላጽ እዚ ስዕብ ንጹርን ጭቡጥን ናይ መፍትሒ ሓሳባት ኣቕረበ መግለጺ አኺባ ካቢነ ሚኒስትራት መንግስቲ ኤርትራ ነቲ ትማሊ 13 ግንቦት 1998 ብቤት ምኽሪ ሚኒስትራት ፌደራላዊ ዲሞክራሲያዊ መንግስቲ ኢትዮጵያ ዝወፀ ንኤርትራ ብናይ ምጽሕታር ህውከትን ጽልእን ምስፍሕፋሕን ሜላ ዝኸስስ ሰራዊት ኤርትራ ዶብ ሃገሩ ጥሒሱ መሬት ኢትዮጵያ ከም ዝወረረ ኣምሲሉ ዝኹነን መሬት ልኡላውነት ሃገሩ ንምኽባር ኩሉ ዘድሊ ዘበለ ስጉምቲ ክወስድ ምዃኑ ዘፈራርህ ብትሕዝትኡ ኾነ ቋንቁ ንመንግስትን ህዝብን ኤርትራ ዘሕዘነ ሃንደበታዊ ኣዋጅ ንምምልካት ሎሚ 14 ግንቦት 1998 ኣብ ኣስመራ ኣኼባ ገይሩ ካቢነ ሚኒስትራት ናይቲ ዘይግብኦ መልክዕን ግዝፍን ኮነ መኣዝን ንምትሓዙ ዝተፈተነ ሽግር መፍትሒ እዚ ዝስዕብ ምዃኑ ይኣምን ሓደ መንግስቲ ኤርትራ ዝኾነ ይኹን ናይ ዶባት ዘይምርድዳእ ብሰላማውን ሕጋውን መንገዲ እምበር ብሓይሊ ከም ዘይፍታሕ ኣረጋጊጹ ስለ ዝፈልጥን ዝኣምንን ስነ ምጎት ሓይሊ ይኹንን ክልተ ነዚ ክቢሉ ዝተጠቕሰ ነጥቢ መሰረት ብምግባር ነፍሲ ወከፍ ወገን ኣብ ከባቢ ዶብ ናይ ክልቲአን ሃገራት እጀታይ ማለት ይብፅሓኒ እዩ ዝብሎ መሬት እንተሃልዩ ንህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ዓለምን ብዕሊ ብካርታን ኣሃዛትን ከፍልጥ ነቲ ጉዳይ ከዓ ብወተሃደራዊ ሓይሊ ከይኮነ ብሰላማዊ መንገድን ብዘተን ንምፍታሕ ከኣምንን ክቕበልን ሰለስተ ንድሕሪ ሕጂ ዝካየዱ ዝርርባትን ምርድዳኣትን ብተዓዛብነትን ሽምግልናን ሳልሳይ ኣካል ምስኩራትን ውሕሳትን ክኾኑ ምስምማዕ ኣርባዕተ ኣከራኸርቲ ዝበሃሉ ቦታታት ንግዚኡ ካብ ህላዌ ናይ ክልቲአን ሃገራት ዕጡቃት ሓይልታት ናፃ ማለት ዲሚሊተራይዝ ኮይኖም ክጸንሑ ተግባራውነት ናይዚ ምርድዳእ እዚ ከዓ ብውሕስነት ሸምጋሊ ክረጋገጽ ሓሙሽተ እቲ ጉዳይ ከየተዓባበኻ ብተዓዛብነትን ሽምግልናን ሳልሳይ መንጎኛ ኣካል ብዘተ ክፍታሕ ቅቡል እንተዘይኮይኑ ከዓ ናብ ዳንነት ክቐርብ ኣስመራ 14 ግንቦት 1998 ይኹን እምበር መንግስቲ ወያነ ነቲ ብካቢነ ሚኒስትራት ኤርትራ ዝወፀ መግለጺ ዝጻረራብ ዘውፅኦ ተወሳኺ መግለጺ ነቲ ንጹርን መንገዲ ሰላምን ዝኸፍት ሓሳብ ብምንጻግ ተህዲድን መጉዕ ባዕን ብዝመልኦ ቃላት ሰራዊት ኤርትራ ካብቲ ሒዝዎ ዘሎ ከባቢታት ተዘይወፂኡ ብሰራዊት ኤርትራ ተታሒዙ ዝተባሃለ ቦታ ብንጹር ኣበይ ከም ዝኾነ ኣይጠቐሰን ኢትዮጵያ ብፍጹም ኣብ ዘተ ሰላማዊ ፍታሕ ከም ዘይተኣቱ ብምግላጽ ካብ መንገዲ ሕግን ሰላምን ርሒቑ ነቲ ኩነታት መመሊሱ ኣብ ዘረሳስን ሰፊሕ ፕሮፓጋንዳዊ ዘመተ ተጸምደ ማዕከናት ዜና ኢትዮጵያ ድማ ብዘገርም ረስንን ፍኸራን ኣብ መንጎ ክልቲኡ ሃገራት ናይ ጽልእን ቅርሕንትን ሃዋህውን ምፍጣር ሰፊሕ ዘመተ ተተሓሓዝኦ ሕዝቡን መንግስቲ ሻዕብያ ብተቆጻጸሮም መሬት ሃገርና ክሳብ ዘይለቐቐ ነቲ ቅልውላው ብሰላም ምፍታሕ ከም ዘይከኣል እታ ኮሚቴ ከም ዘመልከተት ገሊጾም እዩ እትፈጺሞ ዘለውን ዳግማይ ደርጊ እዩ ዕድለና ኩናት ስለ ዝኣወጀ ንሕና እውን ብኩናት ኢና ክንምክቶ ካብ ሻዕብያን ላዕሊ ዓቕሚ ዝነበሮም እንትወርና እውን ስቂሉ ዝረኣየ ኢትዮጵያዊ ነበረን ወራር ሻዕብያ ድማ ንህዝቢ ኢትዮጵያ ካብ ናይ ጣልያን ላዕሊ ኣናዲድዎ እዩ እነሱ ማታለያ ወሬ የምታለል ህዝብ ሳይሆን ብናታቶም ወረ ዝታለል ህዝብ ዘይኮነ ነቲ ብሰላማዊ መንገዲ ዘይተቐበሉ ኣማራጭ ሓሳባት ሓመድ ድብኦም ዘቀላጥፍ ህዝቢ ምዃኑ ክፈልጡ ኣለዎም ሓደ ፍሊት ንሽሕ ሃመማ ሓንቲ ድሙ ንሓምሳ ናፁ ከምታት ዝብል ጭርሖታት ኣሎ ጎኒ ጎኒ እቲ ዝካየድ ዝነበረ ሩሱን ፕሮፓጋንዳ መንግስቲ ወያነ ኩናት ንምቕጻል ዝነበረ ሩሱን ድሌት ብዘጉልሕ መንገዲ ዝጥቀመሉ ዝነበረ ወደባት ኤርትራ ምሕሳም በረራ መንገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ኤርትራ ምቁራጽ
أمونغو كلتين هاجرات زنبرة ركب تليكومونيكيشن مفتاح ኤርትራ ናይ ኩናት ዞባ ከም ዝኾነት ምእዋጅን ዝኣመሰሉ በይናዊ ስጉምታት ወሰደ መንግስቲ ኢትዮጵያ በሃንደበትን ዘይፍሉጥ ምኽንያትን ነነጋዶን ትካላትን ኢትዮጵያ በወደባት ኤርትራ ከይግልገሉን መራኸብ ኢትዮጵያ ናብ ጅቡቲ ከቕናዕን ብትእዛዝ ከልኪሉ ክነሱ ተገምፂሉ ኤርትራ ወደባት ዓጽያትና ኢሉ ምኽሳሱ መሰረት ከም ዘይብሉ ሓቢሮ መንግስቲ ኢትዮጵያ በተመሳሳሊ መንገድ አየር ኢትዮጵያን ናይ ቴሌኮሙኒኬሽን መስመራትን ጠጠው ናይ መባል ስጉምቲ ከም ዝወሰደውን አፍሊጡ